واڻين ستسنگ ڪيو جي سڄي رات مهاراجن ڳايو، ڀوڄن ڳايائون ۽ ڪئين رنگ لڳي ڳائي دنگ ڪيو جڏهن صبح ڏينهن ٿيو آيا جيڏي مهل مهاراج وٽ پڇڻ هاڻي ته ڀائي مهاراج ڳالهه ٻڌ ڀلا رات کان وٺي ست سنگ توهان ڪيو انهيء منجهه ڪا ڏيتي ڪا ليتي ڪو ڀلا ڪاڍاڻو ڪو لاڳاڻو نڪتو جا ڪونه نڪتو؟ چي ڀائي ڳالهه ٻڌ ٿانور مل ٻيو ڪجهه ڪونه اسان کي ڏسڻ ۾ آيو آهي، خدا ڪاڻ هڪڙو ڪارو گهيٽو نڪتو آهي. اهو ست گهمرا گهوري ٿانور مل تان مسيت جي دروازي تي ٻڌي اچو لا ته مان ٿي توهان. هاڻي اها ڳالهه تون ٻڌي مون ٻڌي محفل ۾ ٻروچ بڇل ٻه ڀاء هجن هڪڙي جو نالو هجي خيرو ٻئي جو نالو هجي حيرو. اهي به ويٺا هجن انهيء ڪچهري ۾، سا جي ٻڌون ۽ پاڻ ۾ نڪتا ٻاهر صلاح ڪيون آگيسو خيرا ڳالهه ٻڌئي، گهيٽا اسان جي واڻيء ٻڌيس ني مسيت ڪن مولا پيا ڏي ويندئي. آگيس واڙي ادا وا مسيت جي دروازي تي. اوي مسيت جي دروازي اندر ڪونهي آپ ڪتاب ٿلي چونديون ڪو قرآن هلندر پي چونديون ٻهرون ٿيسي ته ٻهرون چائي هلي هلندو پيا. مسيت اندر آپ چوري ڪونهي ڪندو درڪون ٻهر گهيٽا ٻڌن آپ ڪاهي هلي هلندو پيا. مولا پيا ڏي ويندي چپ ڪر درويش صبح صبح سائين سومر تي رات پڙي لڳي پئي دنبا لائي ڇو. ابا ٿورو ٿورو شام شام جو ٽيم ٿيو فقير ڪو هجي اسان جو قهري الله جڙيو نالو هجيس ٽنڊي باگي جو انهي سان رڇ هجي گڏ. هو الله جڙيو ٽنڊي باگي جو جيڪو فقير آهي سو ڪيڙي ۽ منو آهي انهي جو چاچو آهي هو انهي وٽ هجي رڇ. سو اهو مولوي ڪو شام شام جو ٽيم ٿيو ڏٺو ته هاڻي ڇا ڪريان. ڳوٺ ۾ وڃي ترسندس اوطاق ڪنهن تي ته ڪتا ننڊ ڦٽائي ڇڏيندا، منهنجي ڦٽائيندا نه ويچاري جانور جي ڦٽائيندا. ڇو نه ته خدا جو در آهي. ٽڪر ڀور کائي وڃي مسيت جي اندر ڪري پونس، هن کي ٻهر ٻڌي ڇڏيندس، صبح جي ڳالهه صبح تائين هليو ويندس. هاڻي هن گهيٽي کان اڳ ۾ سج لٿي جو فقير اچي ان مسيت ۾ ترسيو. رڇ ٻهر ٻڌو پيو آهي، پاڻ فقير ماني کائي پاڻي پي وڃي اندر مسيت ۾ سمهي رهيو. حيرو ۽ خيرو اچن پيا گهيٽو ڇوڙڻ. اچن پيا اچن پيا اچن پيا تان اچي مٿان بيهي رهيا. آگيس ڪل ۾ نه موا واري. هاڻي اها انهي کي خبر ڪونهي ته اهو گهيٽو ٻڌو پيو آهي رڇ ٻڌو پيو آهي. هو انهي گهيٽي جي ڀلاندري تي اچن پيا ڀل ۾ جيڪو ڪاٺاڻي ۾ نڪتو. تيسين ڏسي آگيس چپ ڪل ۾ نه ڪنڌاري ويا. دريخ او او دنگس هو. ڳهريو پيو جو سڄي رات سڄو ڏينهن رليو پنيو. آيس بس دير نه ڪر بابا هٿ ڪونه هلي. ڇوڙي ۽ روانا ٿيا آهيون. اٿيو مٿي. هين جي ڏٺو ته ڪل ۾ نال خيرا ڳالهه ٻڌئي ڏهه ڪلو ته رڳا انس. 10 ڪلو اچ رڳي اني. مولا ني ڏوايئي ڪل ۾ نال چپ ڪر پئسي نس. دنبالي صبحي ڪوئي پهلي ڊار سن چڙهونس. آء ته ويجها جج ۾ ڍونگي کي هٿ هنيو هيڏانهن مٿي آکيس ڳالهه ٻڌ. اڙي پئسي سڌئي وڌي ڪميندو. اي ته مولا ني ڏوايئي کاڌي جي شيء. ڏهه ڏينهن پيا کاوينس گوشت کٽڻ واري ئي ڪونهي. مواڙ ئي. رات تي پيٽ جو ڪس وڃي هليا بس. آکيس هائو ڪي هائو. چڱا ائين ئي ڪرينديونس. ڪاهي. هن ڳالها ڪندي آيو ته رڇ لوڻا هڻندي آيو. هن چيو ته هي ڳالها منهنجن ڌڻين جو ڪونهي. هي منهنجو ڌڻي نه آهي. ڪاهي هن کي ٿلهي تي ٻه وارا ڪري اچي هنيو. هن کي اچي ته ٿلهي تي ڇڏيون. آکيس تون ڪاتي تيار ڪر. هاڻي حيرو خان ڪاتي به تيار ڪري ۽ خيرو گهيٽو ٿو دسي. بس خيري جا اڃا هن کي ڀاڪر وجهڻ ۽ هو ته هجي رڇ، هن جي ليکي گهيٽو آهي. اڃا هين ڀاڪر ڄڻي رڇ به سنڌائتا هن کي هٿ وڌا. آکيس حيرا بڻيا وارا ڪر هٿ پٽ. وڃ. ڪل ۾ نه نويان به ڪنڌار نس ويا. چپون پيو ڏيس نه پاٿريٽن ۾. اڳس ڳالهه سڻي مڙس مريندا پيا هي. چپون ڏيئي ٻه وارا ڪري ٺڪا جي ٿلهي تي ڪرايس. اب هين جي ٿي پوي ته خيري خان کي رڳو سائو پاڻي وات مان پيو هلي. هي ٿي ڀاء ڪاتي کڻي مٿان جي هيرو خان بيٺو. اڳس ادا او ادا خيرا ادا خيرا ادا خيرا. ٺر ڳيا ٻيا او ادا خيرا. اڌ ڪلاڪ کان پوء ادو خيرو ٿيو. الله! ادا ادا هي ڪيا ڪيا ادا ڪل ۾ نال ڀن ڇوڙيس. وڃ گيٽا ڪونهي ڪئي بات هي. الله ڙي. पाथरा माथरा भन वादा वा तैकू मारिया तो मैं को छुड़े सांझ गया ए तू काती जा मैं कूड़े घेटा में ना दसण ही नहीं कहदा घेटा को नहीं गए बात आई कल में ना हिंदुआ दा काढाना है ए काढाना पे दई के ना तू वठू काती तू चा वरी थी खैरे खान काती गणे अरे हैरो तो दसेस तो हू तो धक ॾियो हिरियो बीठो न हीअं थियो ॼणे अॻु खरा ॻाल्हि ॿुधई तेरी ॻाल्हि सची है। हथ पट पड़िया मुड़ुस दे हथ पट। अॻु त मेॾा अंगूठा बि वेझा कोन सही। हयाती हुसी त भिरा हुन त ख़ैर हुई। मैं को हथ लॻे न था मैं त हकलां पे किथियां। कल में नाल मरे ना पई। साह पियो वेंदई। अबा ठका जे कराए हिन खे त हिन जी बि ॼाड़ी न गॾ थिए। अॻु ॾिसई कोन मञी वञी ॻाल्हि। अदा ओ अदा हैरा अदा हैरा अदा हैरा न अदा अदा मोकिला गया मुंहिंजी ॻाल्हि कोन रखियोसि। ओ अदा हैरा अदा हैरा अला हाणे अदा क्या है अदा करंगा बंद जोड़िस कल में नाल गैबा अथई मच बाल टांटा बाल मच बाल गैबा यार मैं ते को आख्या पे रड़ किती वींद खुदा दे दर्द चोरी कॾहिं बि न करूं ॿिए हंधि किथूं वञी चोरियां करूं अल्लाह दे दर्द चोरी न करी चोरी त वञी खॾ च पोइ पर मार छोड़ियुसि पाथराटियां भन छोड़ियुं मच त ॿाल मच खणी ॿारींदो ॿिन्हि खे धक ॾियो मुनी खे टेक ॾियो वेठो अॻ वञ कल में नाले बलाई ए खेटा किथों आया ये त का ग़ैबात है अल्लाह ने जान छॾाई है साह दा थोरा किता है बस फ़क़ीर असां ॾे च विढ़ण दी तमा है ई कान थी ॾियां तूं बराबर असां ज़ोर आहीं तंहिं फ़क़ीर ज़ोर है दरवेश जिथूं दा हवी जिॾे थी बला तेॾे तूं भले हलिया वञ टल वञ असां गूं जो को आखे ईड़ा पीड़ा त कुझ असां गूं माफ़ कर मगर त पंहिंजो ॻारियो पियो हुजो कोन टल थी अदा ए पूरा करसी त सभु गूं तॾहिं हुईसी अब हाणे सॼी राति थी मच ॿाहिरियूं उहे सोझरो थियो थी वेठो हुजे न वेझा विया ॾिसण जे लाइ त वरी उभो थियो हिन जे लिखे वरी था भांकर विझनि ही जो उथियो अॻु वञ डिघा बि कंधारे पिया कल में ना ए घेटा किथूं आया अरे अपने वॾे ॻाल्हियां करंदे आहिनि तबाह फलाणे घेड़ ते जी बला विड़दी जे हिकिड़ी ॼाड़ी ज़मीन ते ॿी आसमान ते उहा बला बि पिणु अलाह पिया बचींदी चुप पई भली सुबुह ॾींहुं थींदो वञे फ़क़ीर जे निंड वञा उथे तड़े रिछ त आहे कोन पेर खणी सिधो घटी वे अबा फलाणा को हिवे मुड़ुस माण्हू घर दा वे इहो ॾेख कहिड़ा वारा सॾींदा आहे भड़ वे सुबुह ना निंडा फिटा एक सॼी राति जाॻे एक तो वञी ॾेख फिरंदा दले गूं ॿाहिरि निकिरी आयो चई अदा भले अदा अदा ॿेली अदा मुंहिंजो जानवरड़ो राति छॾाए वियो आहे हेॾा पीर आया आहिनि वे रंग दा क्या है के रंग दा ॿेली काला है वे खैरा वे क्या वे भड़वे दा भी हंदा भी हो वो हो पियो हंदा छुड़ो आया दले दा बंदा बड़ा एड़े जानवर धरंदो दला बण बाबा लठियो फक हो जाए गई ए ता में छुड़ो आ गया बेली कल में छुड़ो आ गया ए बने मुल्कां दे मुल्क मार छोड़े बना गए बात है क्या वाचा जानवर वाला तेरा छुड़ो आया ओ अपना बाबा बैठे अंदर थले दे घर बैठो चढ़ा बैठे थले दा मालक छा मुर गई कहीं से बाहर फकीरी नजर वे हकल कई रे हलियो आयो ताणे जो रवानो।